جئي رام جي ڪي. گهر آئي ميري ستگرو جي، پياس بجهي ميري تن من ڪي. سوامي ليلا شاھ مهاراج ڪي جئي آئيي ديکتي هين آج ڪي واڻي. جئي رام جي ڪي دنانڪ 30 جون سوامي ليلا شاھ واڻي ۾ آپ ڪا سواگت هي آج ڪا وشي هي کائين ڪيسي سوامي ليلا شاھ مهاراج جي ني ڪها هي ڪي سواستهه ڪي ليي کانا آوشيڪ هي، ڪروڌ ڪي سمي کانا مت کائو، بڪواس ڪرتي هوئي ڀوجن مت ڪرو، ڀوجن چبا ڪر کانا چاهيي، ڀوجن ڪرني ڪا ڀي هم مين ڊنگ نهين، ايڪ بار مين ني ايڪ روٽي کائي تو ايڪ لڙڪا چار روٽيان کا گيا، اس پرڪار جلدي ڀوجن نهين ڪرنا چاهيي، جلدي جلدي کانا ڀي پاپ هي. روٽي دودھ بن ڪر ڀيتر جاني چاهيي. سمرڻ رکو ڪي ستسنگ سي ڀي باتو ڪا پتا لگتا هي. ستسنگ مها ڌن هي. ڪيا کاني ڪا ڀي ڊنگ هوتا هي؟ هان کانا ڊنگ سي نهين کائين گي تو هاني اٺاني پڙي گي. جئي رام جي ڪي. يدي تم نيڪ مارگ مين ڪوشش ڪروگي تو تمهاري اوپر پرماتما ڪي آشيرواد ڪي ورشا هوگي اتهه نراشا ڇوڙ ڪر آگي بڙهتي چلو جئي رام جي ڪي. تاريخ 30 جون سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي کائون ڪيئن؟ سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته تندرستيء لاء کائڻ ضروري آهي. ڪروڌ وقت کاڌو نه کائو، بڪواس ڪندي روٽي نه کائو، کائڻ جو به اسان ۾ ڍنگ ناهي. هڪ ڀيري مون هڪ روٽي کاڌي ته هڪ ڇوڪرو چار روٽيون کائي ويو. انهيء نموني تڪڙ ۾ روٽي نه کائڻ گهرجي. تڪڙو تڪڙو کائڻ به پاپ آهي. روٽي کير بڻجي اندر وڃڻ گهرجي. ياد رکو ته ستسنگ مان سڀني ڳالهين جو پتو پوندو آهي. ستسنگ مهان ڌرم آهي. ڇا کائڻ جو به ڍنگ آهي؟ هائو، کاڌو ڍنگ سان نه کائينداسين ته نقصان سهنداسين. جئرام جي ڪي، اگر توهان ٺيڪ راهه ۾ ڪوشش ڪندا ته توهان جي مٿان پرماتما جي آسيس جو مينهن پوندو. تنهنڪري نراشا ڇڏي اڳيان وڌندا هلو. جئرام جي ڪي. رانا ليلا شاهه تنهنجا جيئن هلائين ليلا شاهه منهنجا. شڪرانا ليلا شاهه تنهنجا جيئن هلائين ليلا شاهه منهنجا. او شڪرانا ليلا شاهه تنهنجا جيئن هلائين ليلا شاهه منهنجا. ڪنهن جو محتاج بابا نه ڪجانء، بابا هلندي پيو هلائجانء. هو ڪنهن جو محتاج بابا نه ڪجانء، پنهنجي هلندي پيو هلائجانء. ڪنهن جو محتاج ليلا شاهه نه ڪجانء، بابا هلندي پيو هلائجانء. هو ڪنهن جو محتاج منهنجا سائين نه ڪجانء، پنهنجي هلندي پيو هلائجانء. پالي پاڻي تو احوال منهنجا. پالي پاڻ تو احوال منهنجا. جيئن هلائين ليلا شاهه منهنجا. جيئن هلائين ليلا شاهه منهنجا. اچي اميري يا اچي غريبي، راضي رکجانءِ ليلا شاهه وري به.